بسم الله وولد ومنفس قدوس أحد أملاك أمين قدوس እግዚአብሔር አምላክና ዘፍቅሮኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ ዴና ናይ ቅድስት ድንግል ማርያም አፍቀርት ዝሆንኩም በክርስቶሳውያን በወሉዳን መንፈስ ቅዱስ መንፈሳውያን ስድራ ቤት እግዚአብሔር ረቃደም ንቅዱሳን ናይ እግዚአብሔር አምላክና ቅዱስ ሰላም ተበብዘለኹም كما يوعدكم كما يحضركم كما يقنكم امين قدس እግዚአብሔር አምላክና ሁሉ ጊዜ በመሐረቱን በረዲዮቱን ስለዝበጽሐና ነዛ ጊዜ ዚያውን አብ ዕድሜና ተቆጻሪት ክትከውን ስለዝሃበና ክብሩን ዘላለም ተመስገነ ይሁን ለማዓንቲ ከም ተኩልና እንፈልጦ ሰለስተ ዓበይቲ በዓላት አሎ በተለይ አዋጻይ ለምስለ ነኽብሮ ቀዳማይ ዓመታዊ በዓል ናይ አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ብርግጽ ዓርቢ ወዒሉ ግን ቀዳም ዘብዑል ቤተ ክርስቲያን አለው ሰንበት ካ ዘብዑል ቤተ ክርስቲያን አለው ካላይ ድማኒ መጻጉ ሓደ ጊዜ በዓመትዩ መጻጉ እዚ ድማ ትማሊ ስፍሕ ዝበለ ተዛራሪብና ለነርና ድሕሪልኩም ነቲ ቪዲዮ ርእይዎ ናይ ትማሊ ሳልሳይ ድማኒ ከም ትልሙድ እግዚአብሔር አምላክ እታን ደቅ ሰባት ዕረፍቲ ኢሉ ዝፈጠራ ክብርቲ መዓልቲ ሰንበት አይሁዳውያንን ልዕሊ ደቅ ሰባት ዘኽብርዋ ነገር ግን እግዚአብሔር አምላክ ንሰብ ኢሉ ዝፈጠራ ሰንበት ዳንበር ሰብ አይኮነን ሰብ ኢሉ ፈጢሩ እዚ ድማ ኣብ ቅድስቲ ዝብል ኣብዚ ቅዱስ ያሬድ ዝጽሐፈልና ወይ ከዓ ኣብ ቤተ ክርስቲያንና ዝሰነደልና ቅዱስ ናይ ጾማት ወይ ከዓ ናይ ጾም አርባዓ ሰናብትር ኢና የነርና እግዚአብሔር አምላክ ተመስገነ ነዚ ጊዜ እዚ ስለዘብጽሐና ንሕና ድማኒ ኩሉ ጊዜ ብዘይ ምቁራዝ ከምቲ መጽሐፍ ቅዱስ ዝብለና ብዘይ ምቁራዝ ንአምላክ አመስግኑ ብዘይ ምቁራዝ ጸልዩ ዝብለና እግዚአብሔር አምላክና ብዘይ ምቁራዝ ክምስገን ዘለዎ አምላክ ስለዝኾነ እዩ بزي مقراص كمسكن زلو املاح سلازم زخني ازي دما لبنا نصحان غيرنا انا እግዚአብሔር አምላክ ንረኽቦሞ ቅዱስ እግዚአብሔር አምላክና በመሕረቱን በረዲየቱን ንጹህ ልቦና ክበና ናቱ ቅዱስ ፈቃድ ይኹነልና ለማዓንቲ ከመተዊ እንሪኦ አብ መዝሙረ ዳዊት መዝሙር 86 ዘሎ ኃይለ ቃል እዩ مزمور داوود 86 بملو كنم ببينا مجمريا مخنياتو قال እግዚአብሔር አምላክ ቃል ጸሎትን ቃል ምስጋናን ጥዑምን መስለጥን ከመኻኑ እግዚአብሔር አምላክ ዝቅበሎ ሰናይ ነገር እዩ ረድኤት ንምርካብ ዝግበር ጸሎት ኦ እግዚአብሔር ምስኪንን ድኻንየ እሞ سمعني ملس لي ملسون هبني باخاي زمن امو نهوتي كامتا حلوة واملاخي اباخاي زو كلمو نعين باريا خاد حنني ملو معلتنا باخا هو الدخو امو او املاخ محرني وእግዚአብሔር ጸሎት ባሪያኻ ጸሎተይ ናባኻ አርጋለሁ እሞ ንዓይን ባሪያኻ ሕጉሰኒ ወእግዚአብሔር ሕያዋይን ይቕረታ ድሉውን ኢኻ ናባኻ ንዘውዩ ኩሎም ከዓ በዓል ዓብይ ምሕረት ኢኻ ቅዱስ እግዚአብሔር አምላክና በዓል ዓብይ ምሕረት እሞ ምሕረቱን ረድኤቱን ይላኸልና بمحرتي تمتنا بفقري بصحنا وقناتي هوتنا عبزز لنا كسينا هاي النبر عبكسانا زلوو بوتاس لزيتو لنا قد خوينا حاوي بزيالو حفتي بزيالو خنبل هوتنا آمرنا تمغاغيلو عبزعبيلو ويكاد زنبرولو قزي بونت كالقون كم زخماي كم مخانو كل السبي حسد
أنا كلتا يحواتي حدا نليبيا يدطفيو شدشتو رحي يحلفو حدا دماني باقاطامي كالد فتصمو حداقا أبي يوغاندا تأثيرو انتشاعتو ورحي يحلفو له نزياتهم دماني أبصلتكم ذكرني زيابير أملاخ فتح خوصالهم نتم تأثروا فتح خوصالهم نتم طفو دماني بمحرات خحلو مالتين كالد ما كلنا خمينا كم غريز وصله زيابير أملاخ جن كابكم زي زعمسل الشجرن صبابان صقماتن كله من كدحننا كحلونا كحجزنا نجزيابير أملاخ نلوم منه مزمور داويت انتهي زبلنا زيابير نبيت انتزي هاني سواسي هانا ساي كنتي يسعربن أب حدش كدان كاني زيابير دقيمو نبيت انتزي هاني سوا هانا ساي نخنتي يسعر زيابير نختم انتزي حلوا حلاوي نخنتي نكح سلازانا نسوق من دما بجنزب تسعرنا بقرنا تدخمنا بخالق بحسابنا كل جزين تسعرنا እግዚአብሔር አምላክ ሕወሰ ኮለ ዳሉ ሰምር አግብር ድማኒ ፍጻሜው ዘረምበር ናይደቅ ሰባት ጻሪ ሙላ አይኮነን ኩሉ በእግዚአብሔር አምላክ ይሰለጥ ኦ አምላክ መሐረኒ ኦ እግዚአብሔር ጸሎተይ ባርኽ ጸሎተይ አባኻ ያርጋለሁ እሞ نعين ماريخا حقسني او እግዚአብሔር ሕያዋይን ይቅረታ ድሉኒ ኻ ናባኻ ንዘው ይኹሎም ካ በዓል ዓብይ ምሕረት ኢኻ ወይታዬ ጸሎተይ ስማ ንድምፂ ምህልላይ ጽንበሎ ንስኻ ትምልሰለይ ኢኻ እሞ በዓል ብመዓልቲ ፀበባይ كسوعكاية وإግዚአብሔር كلامه لختن عخاز مسلكاي يلون كم جبرتات كاوز جبر كته يلون وإግዚአብሔር زفتر كاي محزاب كلهم مزيوم أبكر مخا كسجدو نسم كاون كخبريهم نسقى عبين تامرات تجبرني خا أملاحسي نسخات رايها وإግዚአብሔር إتي أنا كجبرو تدليو مهارني أنا ها ومن كوينه كذا زكاية بملو لبي كجلجلك مهارني وإግዚአብሔር أملاحي بملو لبي مسكنك كمسكنكايه سمكاون زلالم كخبريه محرت كان عاي عبييو نعيكا كمغابرات حنيني واملاخ تعبيتنياتات تنسوني علو قفعتي تاكيبهم كقتلوني دليو علو ناخاون كم زي اللخا قصرخا ويتاي نسخا قنا محارني محارن تقاون نقطع دنقاي بمحرت ملو زخونكا ومن عملاخيخا ناواي قلس بيل امو محارني نعاين باريخا حيل هابني عاد حنني كنتي إلي زقلقلتك أنا ون أقلقلك الله وإግዚአብሔር كم تفكرني ملكت هابني ثلاثة يوم انت كحفرو رديت كان من سننا كان هابني يبل سلة قدس قالوا قدس እግዚአብሔር أملاحنا تخبرن تمسجنا نخن وقناتي كل جزء رديتنا خاب እግዚአብሔር أملاحين فور እግዚአብሔር أملاح
أبلع لنا سلزلو أنا نسومن نتانا حنت دقيقة ون تنفسا نصهتا أير እግዚአብሔር አምላክ ዛሃበናዩ ዓለም እትፈጥሮ ነገር የለን ኣብ ዓለም ዘለውን ኩሎም እግዚአብሔር አምላክ ብዛሃበ መሳርሒ የምሰርሑ እግዚአብሔር ዘይብሉ ስራሕ ዝፍጸም ነገር የለን እግዚአብሔር አምላክ ነመስግን ነው እግዚአብሔር አምላክ ንሕና ንኽንከብር ህይወትና ድማ ዝተማዕራረ ክኸውን ምስ እግዚአብሔር አምላክ ጋር ክነብር እንተዘይኮይኑ እግዚአብሔር አምላክ ገና ሰብ ከይፈጠረውን በሓድነቱን ሰለስትነቱን ዝምስገን አምላክ እዩ ነገር ግን ንሕና ንኽንረብሕ ድማኒ ኩሉ ግዜ ከነመስግኖ ጸጋ ይብና እቲ ዝሃበና ጸጋ ድማኒ ንጠቀመሉ ኣብ ኮንትነት ናይ ዓለም ዘይኮነ እቲ እግዚአብሔር አምላክ ዝሕጎሰሉ ነፍስና ትነጸሉ ናብ እግዚአብሔር አምላክ እንቅርብ መስዋዕት ገርና ነፍስና እንቅርበሉ ሓደ ሕልናዊ ዝኾነ ኣእምሮ ይብና ኣሎሞኒ ቅዱስ እግዚአብሔር አምላክና ክንፍቃዱ ንሕና ድማኒ ምንቃሕና መንፈሳዊ ህይወት ክኸውን ኣሎ ምንቃሕና ነዛ ዓለማዊ ረብሓ ከይከውን እሞ ንሕዝና ከይጠፍእ ክንጥንቀቕ ግባአና ልዕሊ ዝኾነ ነገር ንሕና ነቲ ሕማቕ ሕማቕ ነቲ ጽቡቕ ጽቡቕ ምባል ርእስና ብኻልእ ብደቂ ሰባት ስለተወረረ ወራር ስለዝረኸቦ ንሕና ካብቲ ምስጋና እግዚአብሔር አምላክ ህይወትና እናጉደልና ንኸይድ ኣለና እዚ ክኸውን የብሉን ከነስተውዕል ይግባአና ኣብዚ ድማኒ ከምዚ ዝብል ሃይለ ቃል ኣሎ ሳልሳይ ቅዱስ ፓትርያርክ ብፁዕ ቅዱስ አቡነ ሽኖዳ ሳልሳይ እንዳይብሉ ናይ ምስጋና ህይወት ምስ በለ እቲ ብናይ ምስጋና ህይወት ዝገበር ዝነብር ሰብ ንሱ እቲ ሕያዋይ ንጽቡቕ ዘመስግን እምበር ዘይርስዕ እዩ ዝተገብረሉ ነገር ፈጺሙ አይርስዕን ዝተገብረሉ ነገር ከዓ ብምስጋና ይገልጾ ብምስጋናው ኣብ ልቡን ካብ ኣፉ ከዓ ናብ ሰብን እግዚአብሔርን እዩ ወይታ እውን ነቲ ሓደ ካብቶም 10 ለምጻማት ምስተፈወሰ ናብ ክርስቶስ መጺኡ ዘመስገነ ከኽብሮ ኢና ንርኢ ነቶም ትሽዓተ ዝተፈወሱ ግን ክብሪ ምስጋና ክቡ ስለ ዘይተመሱ ነቐፎም ኣብ ወንጌል ሉቃስ ከም ትትማል ዝገለጽናዮ ኣብታ ቀዳማይ ቪድዮ እዚኣቶም ኣብ ወንጌል ሉቃስ ዝርከቡ እዮም ወንጌል ሉቃስ ምዕራፍ 17 ቁጥሪ 5 ክሳብ 18 ዘሎ 10 ለምጻማት ናብ መድኃኔ ዓለም ክርስቶስ መጽሞ እዞም 10 ለምጻማት ካን ምንታይና ገሊጽናዮም ትማሊ ናይ መጻጉዕ ስለ ዝነበረ ሕጽር ዝበለ ትምህርትና እሳቶም ካኒ ወዲ ዳዊት ክነጽህ ንደልለና አንጻሕና ኢሎም መጹ ንሱ ድማኒ ፈወሶሞ ኪዱ ኣማይ ሰልዮም ተሓጸቡ ኢሉ ተሓጸቡሞ ክትነጹ ኢኹም ኢሉ ሰደዶም ክኸዱ ከለዉ ናብኡ ብእምነት ስለ ዝመጹ ብእምነት ስለ ዝለመንዎ ብእምነት ከዓ ኮይኑሎም ኣብ መንገዲ ነጽሁ ብድሕሪኡ ኣብ መንገዲ ምስ ነጽሁ እቲ ሓደ ግን መጺኡ ናብ መድኃኔ ዓለም ክርስቶስ ኣመስገኖ ወይታዬ ፈዊስካኒ እቲ ለምጻይ ከዓ ኩሉ ከይድለይ እሞ የመስግነካ ኣለኹ ኢሉ ኣመስገኖ መድኃኔ ዓለም ክርስቶስ ከዓኒ እቶም ዝነጽሁስ 10 እዮም ነይሮም እቲ ሓደ ከመስግን ኢሉ ተመሊሱ
እቶም ትሽዓተዳ አበይ ለው ናበይ ስኸዱ እግዚአብሔር ዝገበረሎም ስከመስግኑ ስለምታይ ብቑዓ ዘይኮኑ ኢሉ ከም ዝነቆፎም ኢና ንርኢ ወገናተይ አነ ንስኹም ድማ እግዚአብሔር አምላኽ ዝገብረልና ኩሉ ከነመስግኖ ይግባእ مسجون يو እግዚአብሔር አምላኽና بعدنة مسلسلة مسجن أملاخنا مسجون يو بعين باهونك كمسجن نحناها نخنا مسجون يفترنا قال إسرع يبلنا مالتي عبد مدري نحنا عندنا برنا ترفق زينا جن እግዚአብሔር አምላኽ دماني إتا ترفق زين بلا نعو كنسوا سلازدلينا نعو كنهبا سلازدلينا مالتيو هو كاو نسغا كتمسجن كلها بستقبر الكاتا عمينكا نعملاخ يخا خبري تهب زلها عملاخ بخالو السبات غيرو سناي نقر كقبر الكا انكلو نعملاخ كتمسجن يقبع نتجزيابير بو غيرو سناي زقبر الكاسب وين كتمسجنو يقبع غنياتو نسو عمونغو خان عمونغو عملاخن ناش سناي نقر مع خلاي سلز نبري وقناي كل جزي نسناي نقر زقبر الكاخاني انتايز بالمسلال لو بانا صبغن زقبر الكا ويقبرلو ويقنقرلو يبال اتم عسرت لمصامات زنورو كابو محاده اتتاشعاي بات عسراي تملسو نقويتا مسكينو زقبرو السناي نقر امسكينو مسكانا سلزقبا سبد ماني امونغو خان امونغو እግዚአብሔር አምላኽን ኮይኑ ሰናይ ዝገበረልካ ምስጋና ይቀርብዩ ንጎይታ መድኃኔ ዓለም ክርስቶስ ግን ስለዘይፈለጥዎ ንሳቶም ክነጽሁ ደለዩምበር ከመስግኑ አይደለዩን ንሳቶም ዘለውዎ ጠፊዮም አነ ንስኻትኩም ድማ በት እግዚአብሔር አምላኽ ዝገበረልና ሰናይ ነገር ከነመስግና አይግባና እምበር ብዘለናዮ ክጠፊ አይግባናን ካብ ስደት ናብ ስደት ሰናይ ነገር ኣለዎ ጽቡቕ ነገር ኣለዎ ካብቲ ዝነበርናዮ ሽግርን ጸበባን ዝበዝሖ ካብኡ ኣምፂ እግዚአብሔር አምላኽ ኣብ ዓዲ ኮፍ ኣቢልና አቤተ ነቱ ቤተ ክርስቲያን ከይና ንእግዚአብሔር አምላኽ ከነመስግነሉ ዝግባአና ግዜ ንእግዚአብሔር እቲ ግዜና ኣይንብቀቐሉ እታ ንሓባ ዘለና ግዜ እውን ናይ እግዚአብሔር አምላኽ እያ إذا مرزيان እግዚአብሔር አምላኽ ከተመስግን ከም ዘለዋ كل ግዜ አነ ንስኹም ክንፍትሻ ይግባና አበይ ውዒልኪ እንታይ ገርኪ ለማዓንተ ከመይ ነይሩ ኣብ ቅድሚ እግዚአብሔር አምላኽ እንታይ መስልና ተረኺብና ንዝብል መዓልታውን ህይወትና ክንፍትሻ ይግባና እዩ ወገነይ ንእግዚአብሔር አምላኽካ እንተመስገንካ ንበዓልኻ ከበርካ ካብ ምስጋና እግዚአብሔር አምላኽ እንተዳ تتفن ترى هل هاجن متفاخا نبي نخنبر اتهياو زغنا أملاخ كما خاي تفن نجرجن مزجوبكم أبزلوا هيوتكم كعابولو كم زبل كل جزء كان السوء اللي جبنا أمدر خوينا فرصت كم فرد أمبر أمدر خوينا حما زرينا حما كنعص داي قبعنا نيم بساعات سبعتنا أملاخ زمسكنوا كل جزء نكون مشاتن كمون أبكال أقاطع متات أبكم بعالات كم حدش عمت أبو دامتات ويكاني أبيوتهم قال أقداسي زغني نجر إن كقاتم تراي يوم ناي مسجانا هيوت جنا فلي ولا لو فلي ملاليو وي زفلي نجر علو من الوقت أقدم زمس
ناي حواريا أبهلا كونيو حواريات كل جزء نجزابير أملاخ نفسهم مسوات قروم يم زخود نيرم مسجانا ترى يكونن نفسهم سني أكتر مجزابير أملاخ مسوات قروم يم زخود نيرم كمعلتنا معلت خاب جزينا جزي انتاي رخبنا انتاي رخبة ما يفتن يوم نيرم نجرجن ننفسهم مسوات جيرهم خد نيرم أنا النسخانك أنا النسخانك نمسكنا جزابير أملاخ نفسنا كل جزي نجزابير أقربنا يا أخي كيد جبانا كتيلون تايب لنا كل جزي ممسكان ما سلنا كل جزء بقى نجزابير أملاك كل جزء مسكانا سلز جبو كل جزء كنا مسكين سلز لنا كل جزء مسكانا كنا مسكنا لنا مالتيو سلا كل نجر كل ساعة إننا مسكون كمو نبارو إفسم عرف حامش توصل أسرار الله لك على نجرنا يوم زبل قال إيو سلازي مسكانا أملاخ فلي مغنيات زد اليو زي كونس كل ساعة إيو زبل كل ساعة كاب كونه كا نملا عدمي خان مسكانا زتد على خا إخا مالتيو قدس حواريا كم دا عينت السمرو عملوغتو نفسب تسلنجا كل ساعة تحقسوا كيف تحكم تصليوا بغلوا عامسقنوا يبل انتاك بلنا تنعوا كل ساعة تحقسوا بكا ولا سبب أن ترى خبكا تحقس سقم ترى خبكا تحقس أقزي حقزن كاون تحقس أجزي شكر كون تحاجز بسبب أجزي تفتين كان إجزابير أملاخ كم من مرار بسبب أجزي تفتين كان بسبب تفتين كان إجزابير أملاخ من مسكان عبير بحاء اللو مغنياتو سيطان بحزن بغالي انجيرو كاب إجزابير أملاخ فلين نامو نحنا دماني كاب إجزابير أملاخ تفلينا ناتو عقابرتي ناتو مسارح كنا كنكيدي زدلنا بز من قد زيكاني أملاغنا كابتي بحاجوسنا إن مسجنو بسببنا تعجيسنا كنا مسجنو نقولنا عزيو عبيس أجايه بنا بزي غاز نجرنا كل جزء تحاجوسو كيف تحكم كاس الليو يبلنا أبي قدامي تسولين كم عرف حمش تقع قطر عسر تشديش تسقع عسر تشوم من تزل هاي لكال صبو غرو ينقرنا كم قبل قاليتو الله سلازي يو ناي مسقانا صلوت كلم غلو صلوتات أغدي موزب مصر كلو ناي بيت كريستيانا سنبلات كوني قداسيتاتنا بناي مسقانا صلوت يو زجمر كمون ناي مسقانا صلوت قدس بيت كريستيانا كاكدمي نفس وكف ناي شوعات صلوتات صلوتنا أمناي كتري هون ناي ليدي أما أغميتاتنا تركب سلازي كل جزء أبصركي نامشت نقو وقعدا كتري ناملاخ نمسجنو مستي زمراي كوينا كا نزمر سلاتي صادق فردخا أمسجنكا فرقليتي كتنسيه سلاتي صادق فردخا كمسجنكا فرقليتي كتنسيه يبلنا مزمور داوود مزمور 110 قصري سوسان كلتن صلى الله عليه قال وقناتي
نحنا عقمنا نجزابير أملاخ نهبو مسكانا تراي جزابير أملاخ العليو انت زنا نيرو سب نعو زمسكنون نعو خاني بتصادق قبرو زسرحن عام ترخبن نيرو اجزابير أملاخ كبين نقر زيهابنا نمنتايو اتاسقانا نتا نفسنا سلت ملكا امو بو كين طفء سلت دلينا اجزابير أملاخ مخنياتو اتنا يسقا زمت كبيد سعاري نتا سقانا ولا انداد خمت ولا اندار هصت كلا اي كبداني اتنا اجزابير أملاخنا زي رهصن زي صعرن زي كبدن زي يدكمن جن نتا سقانا عزيو دخامي سيطان بمنتاي جمرنا عيننا يفسزنا بركنا يدنززنا يسالاچونا دقاس يمصالنا بدونا خلنا كودقنا يدلي نزي ملغنا جنا انا نسخمن እግዚአብሔር አምላክ ዝኸውን ህይወት ክንፈጥር ይግባና ኣብ ግዜ ጾም ይዘለናዮ ንእግዚአብሔር አምላክ ንጸልይ ንእግዚአብሔር አምላክ ነመስግን ስለ ሁሉ ነገር ولا سببان ترخبنا እግዚአብሔር አምላክ ነዛ ጸልማት ናይሎም ዘላ ጸልማት ከውጓሓይ ንበል በዛ ጸልማት እዚኣ ዝመጸን ፈተና በሐወይ ዲዩ በሐፍተይ ዲዩ በሐደ ዲዩ በቦይ ዲዩ በደይ ዲዩ እግዚአብሔር አምላክ ጽባሕ ክቅይራ እሞ እዛ ዘለኽዋ መዓቲ ጽባሕ ድማ ናብ ንውር ክትምለስ ያ ኢልና ተስፋ ክንገብር ይግባአና ንእግዚአብሔር አምላክና وقناتي نستوعل سلتي صادق فرطها خمسقنا كافر قليتي كتنسية نبل أتي حفشاوي ناي مسقانا صولتنا أبتنا جزي أسنتنا زغربالو مسقانا خاني زغربالو مسقانا إنا النقدم عبنت أبتي ناي صولت نقهي ناي نقو صولت كم زن بلينا او نقوس زلالم نمسقنا كالونا كميسي نزاليتي بسلام أسقاقر كان نايها نافلامي معالتي كاتريكا أبسح كان نايها ليتي بسلام سلز عقب كانان حدث معالتي نيوت كاسلز زفكر كانان نمسقنا كالونا نبل تملكتو اتقولو فقاد እግዚአብሔር አምላክ መሆኑ اتقولو ና እግዚአብሔር አምላክ መሆኑ እና ገለጽካን እግዚአብሔር አምላክ ምስጋን አዝዩ አገዳሲዩ ኣብ ህይወትና ክንገብሮ ካብ ዝግባአና ሓደ ንስዩ ናሳልሳይ ሰዓት أسنتنو صلوت كم زنبل أبزا قدست ساعات زيا نقدسان دكي مزامرتغان كبرات هوارياتن سقا منفس قدسكا بمثل حاوي لسان بمهاب ذهبتم كالا نعنا نصلت سلازة زتساكنا نمسكنا كالونا أمنا شاد شيء سعد ما كومو أسنتنو صولت كا كم زي نبل كله تملغ نقصنا مسكنا كا نخبرك كان اللونا مخنياتو صغاينا يهود صغاينا حدا ودها ناي مسننا عن ناي صولتن جزيس لز جبر كالنا نمسكنا كالونا ناي مشت صولت ناون ناي مشت صولت كا كم زنبل أتالوه نقصنا نزام عالت بسلام
كنسجرا زجبر كنا ناي مشت نام مشت بمس بمسجانا سلازب صحكانا مبراتي كساب مشت كنري زبقع خانا نمسجنا كالوا سلازي مبار نفس وكف بسناي زحلفنا يا جزية مسجانا نعملاخ كنهبل لا يقبع مسجانا بغصالي كدم نفس وكف صلوت يغون عب كله عقات عميتات زغرب يبلنا سلا قدس قالو قدس እግዚአብሔር አምላኽና ዝኸበረን ተመስገነ ንኹን እግዚአብሔር አምላኽና መስጉንዩ አነ ንስኻትኩም ካኒ ብንጹህ ልቦና ንዑ ዝኸው ምስጋና ከነቅርብ ይግባና ስለምንታይ ንሕና ተረባሕቲ ኢና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ክመስገን ከሎ ሰይጣን ሓፍር ሰይጣን ካባና የረሕቕ አነ ንስኹምንካ ብፀጉ ንፍወስ ምሕረትካ ንረክብ ኣብ ፀጋ ኣብ ልዕሊ ፀጋኻ ይህበና ሞኒ ብኩሉ ነገርናኻ ንቐስን እትፈተናና نسنا يقبرلنا بيتنا يبارخ هوتنا يبارخ فقر أملاخ عوشتنا يسفن أبجز يسبباون كنا مسكنو حايل نركب بمحرة እግዚአብሔር أملاخ كان نبارخ تملكتو بيتنا يبارخ دقنا يبارخ هوتنا كله يبارخ وقناتي تزبارخ እግዚአብሔር أملاخ تزبارخ ገንዘብ አይኮነን اتزبارخ فتاوي سبع يكونن اتزبارخ بعد سلطان بعد حدا قال ايكونن ابز مدر زنبر صباح نسخه ابز مدر تحلف كلها تم كتب ليها نسخه خمها حدا ابعد حبشا قدم غزي سنين انتاي يلو يبال قدم برايو تجزيهم سمسفن مسافنتي بأكلهم يقبرون يرون بحال هجي حدا باريا انتايلو كابتم تجزو مالتيو بقولني عبيت غينوسني أتحزن ماتيو دحار تريسا غاقز تدويل النسلة صنعيو دحار تريسا خاطو غزا خيو صخول انتاي لتزاريو انا نقويتاين مسمتنا حدا يشمنا يلو تملكتو انا نقويتاين مسمتنا حدا يشمنا مغنياتو نتباريا سون تمليسهم كم تخالي باريا عاركو غزيوم مستمسفن كقبرو تداليوم زلو نسوين كمو خيكبر حدا لبام زغون الزرواقن እግዚአብሔር أملاخ نسبي هوتو غلو كقبر سلزي فكد حدا لبام زغون الزرواقن كابو عوصي انتاي زبليو آنن قويتاين مسمتنا حدا يشمنا مغنياتو قويتاي مسمتو اتريسادو وچيو يزبهال كابتك زامبر ويتاي دو وتيو ما يبحالنيو اتريسادو نام مقابر عاتي يزبحال مبر ويتاي دو تقبيرو ما يبحالنيو سلازي انا ونكوميه كوص غلغو مسمتنا حدا يشمنا زولو كوص غلغو ريسادو وتيو كقبر كلغو ريسادو تقبير يزبحال إلو كابشعو ندحار اتي ناي باريا بهوتو مسافنتي ناي مقبار سبات اندال بملو ناتمايا يطلو انداترف خيدو ويبال وقناتي انا نسخ من ما بدونا غلنا انا نجزابير املاخنا مسقنو كمتي قدس اسكاس زبلو ابي تنبيتي إساياس معرف سالاسان شومنتن اب قصري اسران حدن اسران كلتن كم زغما بي وزلو دا امبر ابسيو زلو اي مسكون خانيوم يبن
كم زغما بيوزلوا دعمبر أبي سيول زلوا عمو زلوا زموتوا عاي مسكونو خانيوم أنا نسخم إنما أبزا مدر غلنا نجزي أملاخ تنسحنا كبحاتياتنا نملسولو جزيه يبنالو أنا نسخم إنما أبزا مدر غلنا نجزي أملاخ الناس لنا نسمرلو تسقاهي بنالو بزمن قد زينا نجزي أملاخ كاخنو وصحون خيل إذا يوت زيا كابزيا مسحالة في الصباح نقو كال سبيو كالا كاليو تملكتو حدا جزي بحالا يتخوري ندامر ريساني ارترا خيدو اي اتونيو اي قربني اي كبرني تبايلو تمجمريا جزيو مبرلوم السب لميدويو كل مريت حدا عينت مريت مخانخاني سبكاني استوعيلي يلومي أستراليا أملاخ زلو مريتيو إرترال ما أملاخ زلو مريتيو نمجمريا جين سبزيهيلو سلزنبري تداهيلو سلزنبري أبتشعو جزيه حانتي عدي عبيتي عبي جزاء منيروم كبرت عدي نبعال بيتن حزن كيدن يبهال كاو مجمريا عينة تونينا إلوم تقاتاكيتهم نيروم بدحري بخندي بيتسب بزحات قد اللو غينم بدفف آتيوم بدحريو عين فتحنينا غايلهم اتنادب بددي لنا بتشعو قزي زنجقنا زبهالا خمزينين بددي لن يحواتي مجمريا سبايكا ايتبولن بهوة كله سباي كاين فتحن سلز ولوان بهوتن كل سباي نيرو هجيجين حو خلنايو ريسا خاتب هايلي سوا كالاي عين فتحنينا ايتولو اتم افتعسي امنية تفتحي واملاح زقبلو اللي انتخينو امنية تفتحي سلز غنب هو ايت الشجرو حانتس اتان السز عارفة لا زقبل الله مريدا بزي تغجق أفكر اللمبر إلى أنت زاربا بهال مسمتنا كلنا معرينا كابزي ولا تزفتو سب ريسا خوين انت غدا ريسايو سب كم دلا يقر يخبره اتزغبرن اتزحسرن سب هوتون كله كبر سرح من السرح مو أنا نسوق من الماني سبن اجزابير عملاخن زفتو كبر سرح عند سرحنا أبزا مدري كن ملالس سجبانا قدس እግዚአብሔር አምላክና ለዚህ ክንገብር ኩል ጊዜ ድማ ንጸሎትን ምስጋና ክንተግህ ቅዱስ እግዚአብሔር አምላክ ብጸጉ በጽሕና ይሞ ኮም ድማኒ ነዚህ ክንገብር ንጸልቦና ክበናና ተቅዱስ ፈቃዱ ይኹነና ቅዱስ እግዚአብሔር አምላክና በድጋሜ ናይ አቡነ ገብረ መንፈስ ቅዱስ ጸሎቶም በረከቶም የካፍለና ኮምውን ናይ መጻጎ ከምቲን መጻጎ ዝፈወሰ ቅዱስ እግዚአብሔር አምላክና መድኃኔ ዓለም ክርስቶስ نعين معهم نقولنا دمان كاب حزننا كاب شجرنا كاب صببانا كاب استفعل عليه إنكتنا زيابير كفوسنا ناتو قدس فقاد يخوننا نتوم نبيت كريستيان زين مسجلنا خا قدس زيابير أملاخ نبيت كريستيان زمت حلنا كهبنا لبنا خنصحنا ناتو قدس فقاد يخوننا زيابير أملاخ استبارخن تقدسا معتي يقبرنا آمين وسبات لك زيابير ولا ولادي ترنجل ولا مسكال كبر آمين